وزو la recette خدمت الطهر ديال la maison de la culture السنف كيوات وخمام كيني المعاونة. يعطيكم الصحة. يعني خدمت الطهر في مثيد ذا cadeau. يعطيكم الصحة الخانون. Voilà. يعني من نصاوب. صحة تعطيكم الصحة. دقيقة غوري ما كنت. مازال خلاص بزاف خاطر الا غادي يكون عاونن. Voilà. ان شاء الله هكذا. هاتشون السالت. يعطيك الصحة. كاين la recette نطلب طهر ال spectacle خدم يغلي دي سيدي توالزان اقلا نفكي مثل المعاونة. ان شاء الله يعطيك الصحة. يعطيك الصحة. أنا أروح أجر. أو الدراش النك ذاكين غاشي ندير الصوت تموت. أروح أروح غطي. بزز ذاكين. ما خصوصي اسماعيل الله يكتشف ولا يعني وقع كده وقد مس handicapé ولا ماكني الحسين توسونا كيكزا تاكيد سنة تاكيد.